نسولس حدا تكمت زي تدالو على توزينات هتزلكم متيلخو بقدامنت أرأس زينا أب مززام كدام يقص ممحياش يصعات إرترا بملا هاجر وحسن رجون هن مقبار كام زخونة تقليتو إسرائيل أب العلي حزب الله مدراوي متكعتي جميرا حزب الله بمدري هن زفنو متكعت إسرائيل هدلو مخانو قليتو أب أمريكا زخفة سنبرات زحدقة كبيد هبوبله أقاتيموا زي خبركم تخاتلتي زين كالن زي دسس مدباتي زلكم متسلخو كسامو داتا مسايكت صنحو ندحتتكم أبزا چانال دما ناي وترو تخاتلتن خدكونو سابسكرايب لايك بمبار ناي دول ملكت كتوغو بخبري يعجمكم أب مززام كداماي قص ممحياش يصعات إرترا بملا هاجر وحسن رجون نمقبار كام زخونة تقليتو أب إرترا نتي أمنات لاخي موزيت حق قرب ساعات ممحياش بمنقستي أب خلتشن إسران حدن زي تجمر مخانس تقلص بروجكت كداماي قصو خامز تزازمن سرح خامز جمرن أقلقلو زين إرترا أقاليحوم الدلا إلكتريكا بإرترا كابتي حزب نويح خمار ردو تصنحه مسارته قربات كوينو أبتن عبيت ختماتات كيتلفه بإبرن بمعدالن أبقل أوانات دمان سمونات مقراتن كرايو زتصنحنيوم أتي أبز حلفة غدا مسنبت زوت تبصاب بروجكت قرب إلكتريكا بملا هاجر وحسن رجون نمقبار زيت تبقس مخانو أملكيتو نيروم بمسارة التحجيز تزرقح حبريتها إز قدامي قص زيت تبهال عمامهم متكالن من قسقاسن أتن كاب ميازيا كساب حمل نابت هاجر زاتوا سلسة جنريترات كوينو تن جنريترات كاب سنبت شران تشعاتن مسكرمات حيزن سرحن جيميران الوات بهايلوم إمباسي تشاينا بإرترا بسوني أبزها وحبريتها بسنبت شران تشعاتن مسكرمتي أب بلزاز ركب بتشاينا وتكال ستانسة حدش مدبر ساعات فتنة كام زيت تخير اللو قليتهم منقس إرتران درجة من نوابرو هزوين ممحياشن قرب إلكتريكنا من رقان زي مزقبو عوتات يوهانا كبلة إمباسي أب إكس قدسو تيحفوم أب عام تخلتشن إسران حدا نزي بروجكت زي تجمرلو كابتي زخفز بهالمكورات إلكتريك زي ترايلو مخانو الزكر كوينو أب تعامت كاب موداتا سمون مسكرم كساب كالاي سمون نايت كمتي دارقا ملا هاجر كبهال بيزكال أقلقلوت إلكتريك كام زي نبرة كام مجمر تحدار كساب حدار إسران 4 إلكتريك تغليلو كام زي تأفه قليتو من بارو يرسعن زن بلزاب استبهال نوي حد مزلو مدبر حيل إلكتريك زي تتخلات جنريترات بدمر إسران كل 10 ميجا بايت ساعات زي من شاخوينن أزمة ساعات هابتي هاجراوت أمور سرعات تتسنبيرو خبل هنا كايد سرح بروجكت من محاش مدبات إلكتريسيتي إنجينير أبراهام زي تقسه أقلقلو زينير تراقليتم أبيرترا مسمر إلكتريكا بسفيح خوابتاتن رحو قطراتن زي تزرق حكوان تخونه أخل كرمن زي متسنحن كاب قليو دماه نوسون ساعتها زبر خوينو ات بروجكت نزين مفتحن ناي إسران 4 ساعتات وحس إلكتريك نمر رقات المخوني ملكتم إسرائيل بالعلي حزب الله مدراوي متكعتي جميرا إسرائيل نتاب العلي حزب الله وسون كبابون علامات زقبرن ناي مريت ورار بمبال زقلت صوتو متكعتي دحر مجمره وتادراتنا بليبانوس كامزات ورقاقيتام اتمتكعتي أبوشتي دو بليبانوس زلو علاماتات نهزب إسرائيل كتتا وسقاتيهم كبل سراويت مكل خالت هاجر زقلت صوم بيران زدقفو حيلتات حزب اللهن ما حوراتون زين نزات سرم بخانو تفليتم وسيخوا بالعلي بيروت زفتسو متكعتات نفرتي خامز غتسله حبيرو لهم قدم يلو سراويت إسرائيل نبرتي كاب كوابيتات دو بيروت قوصو تحساسيبو نيروم وهاب قال عرب سراويت إسرائيل بمحبرو ميديا بزرقو حبريتها بوحدو إسران حاموشن عدتات بتمتكعتي كام زيت اللو أقليتم سراويت النبرتي كهاسي أيدلن بمبال ندحنتكم كتبلو بغلطو فوتو زخون حزب الله نوتادراو نتفتاتو زتكملو جزا إلما كخوني خبلا تنكيغم وهاب قال فيتشي أدرائيه بغلطفنا بسمين روبه أوالي كيلو إزمالت أمانغو بيروت نتي بوردرن زلو جماجم سبات كان أبدو بكخدو يبلو من نابجزاهم اتملسلو وحس جزي كن حبركم ينايلوم سمزلي وانس بوغنو ما بتقاسيدون زركب سدتنياتات فلسطين بنفرت إسرائيل كام زت هرم قليتهم سبسابات رويترسن AFP نفرت إسرائيل نتياب ليبانوس زعبي معسكر سدتنياتات زخونة إن الهيوه كام زهرم عملكيتهم بسوني مختل مرحي حزب الله ناقم قاسم أبزهاو مجلسي حزب الله إسرائيل بمريت كقت مادلو كام زخونن اتوق من البات نويح كخون كام زخيل انت زاريبو نيروم سمزلي وانس بسنكتي أبز حلف سون جميرو بالعلي كابتات تهاجر زفت أبزلو متكعت إسرائيل حدا الشح سبات كام زد تقتلون
ድሮዋስታት 1 ሚልዮን ሰባት ከም ዝተመዛበሉን ይገልጹም መራሕቲ ኣሜሪካን ብሪጣንያን እቲ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ቅልውላው ፖለቲካዊ ፍታሕ ክመጽእ ብምግባር ክእለ ከም ዘለዎ ብምግላጽ ምቁራጽ ተጻውታት ክግበር ጻውዒት የቕርቡለዎም እቲ ግጭት ሰፊሕ ዞባዊ ቅልውላው ከስዕብ ዘስገን ሃገራት ናብ ሊባኖስ ዝካየዱ በራታት ከቋርጹን ዜጋታት ናይ ምውጻእ ስርሕን ከካይዳን ይገብራለዋ በሶኒ ምስ እስራኤላዊ መዘኑ ዮአቭ ጋላንት ዝተዘራረበ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ሊሎይድ ኦስቲን እስራኤላውያን ነበርቲ ሰሜን እስራኤል ካብ ሂዝቦላህ ንምክልኻል ኣብ ከባቢ ዶብ ዝርከብ ትሕተ ቅርጺ ከዓኑ ኣለዎ ኣብ ዝብል ከም ዝተሰማምዑ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ዘውፅኡ መግለጺ የመልክት እዚ ከምዚ ኢሉ እናሃለወት መግለጺ ኣብ መወዳእታ ካብ ወታደራዊ ስርሒታት ናብ ዲፕሎማስያዊ መንገዲ ምዝምባል ኣገዳሲ ምዃኑን ጠቒሱ ክልቲኦም ወገናት ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ቀጥታዊ ወታደራዊ መጥቃዕቲ ክትፍጽምን ተፈቲና ከቢድ ሳዕቤን ከም ዝስዕቡን ኣጠንቂቖም ኣለዉ ሂዝቦላህ በምድሪ ንዝፍኖ መጥቃዕቲ ድሉ ምዃኑ ገሊጹ ሂዝቦላህ እስራኤል በምድሪ ንተካየዶ መጥቃዕቲ ንምክልኻል ድሉ ምዃኑ ምክትል ሓላፊ ጉጅለ ናይም ቃሲም ተዛሪቦም እቲ ምክትል ሓላፊ ጉጅለ ብወገኑ ስርሒታት ይቕጽል ከም ዘሎ ብምግላጽ ክሳብ ሕጂ ዝፈጸሙ መጥቃዕታት ዝተሓተ ከም ዝኾነ ተሓንዩ ቃሲም ኣብ መግለጺኡ እቲ ኩናት ዝተናውሐ ክኸውን ከም ዝኽእል ምእንፋቱን ሮይተርስ ጸብጺቡሎም እቲ ግጭት ካብ ዝጅምር ብዛዕባ ናይ ምድሪ መጥቃዕቲ ኣመልኪቱ ላዕለዋይ ሓላፊ ሂዝቦላህ ክዛረብ ንፈለማ ኮይኑ ዓቕሊ ግበሩ ክብል ድማ ሓውሲ ጻውዒት ኣስሚዖም ኣብ ቀረባ እዋን ብመጥቃዕቲ እስራኤል ዝተቐተለ መራሒ ሂዝቦላህ ሓሰን ነስረላህ ዝትከሰብ ብወግዒ ከም ዝግለጽ ኣፍሊጡሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እታ ኣብ ሊባኖስ ኣብ ልዕሊ ኢላማታት መራሕትን ሂዝቦላህን ብነፈርትን ከበድቲ ኣጽዋርን ቀጻሊ መጥቃዕቲ ተካይድ ዘላ እስራኤል ናይ ምድሪ ውግእ ከም ዝጀመረት ገሊጻላ ሚኒስትር ምክልኻል እስራኤል ዮአቭ ጋላንት ኣብ ጥቓ ዶብ ሊባኖስ ዓሪዶም ዝርከቡ ሓይልታቱ ዝተራኸበ ኮይኑ ንዝተመዛበሉ ነበርቲ ሰሜን እስራኤል ናብ መረበቶም ንምምላስ ኣድላይ ዘበለ ኩሉ ስጉምቲ ከም ዝወስድ ገሊጹ ጋላንት ነቶም ወታደራት ምውጋድ ወይ ከዓ መራሒ ሂዝቦላህ ናስራላህ ኣዝዩ ኣገዳሲ ስጉምቲ እንተኾነ እኳ እዚ ግን እኹል ኣይኮነን ኢሉ ኩሉ ኣቢድና ዘሎ ዓቕምታትና ክንጥቀም ኢና እቲ ኣብ ማዕዶ ዘሎ ሰብ ድማ ኩሉ ዓቕምና ማለት እንታይ ማለት ከም ዝኾነ እንተዘይተረድዩ ኩሉ ዓቕምና ኢለ ኣለኹ ክብል ኣብ ሓንቲ ሓጻር ቪድዮ ንወታደራቱ ከተባብዕ ዘርኢ ዘርግሑ ንስኻትኩም ድማ ኣካል ናይ ዝወፍሩ ኢኹም ዝኾነ እማን ብዓወት ክትፍጽሙ ከም ትኽእሉ ኣምን ኢሉ ጋላንት ቀጺሉ ኩሉ ኣቢድና ዘሎ ዓቕሚ ንዝብል ዘረብኡ ዘብርህ ብዝመስል መልክዑ ኩሉ ብኣየር ብባሕርን ብምድርን ዘሎ ሓይልና ከነዋፍር ኢና ኢሉ ታንክታት እስራኤል ኣብ ጥቓ ዶብ ሊባኖስ ክእከባ ተራእየን ከም ዘለዋ ይግለጽ ዎል ስትሪት ጆርናል ከም ዝጸብጸቡ ንኣሽቱ ጋንታታት ፍሉያት ሓይልታት እስራኤል ኣብ ስግር ዶብ ተራእዮም ከም ዘለዉ ገሊጹሎም አልጀዚራ በወገኑ ለኃይልታት እስራኤል ኣብ ልዕሊ አልአባሲ ሃሩፍን በይዳስን ዝኣመሰሉ ከባቢታት ወፍሪ ከም ዘካይዱ ጸብጺቡሎም እቲ አልጀዚራ ጸብጸ ወፍሪ ድማ በሄሊኮፕተር ዝተገብረ ክኸውን ተኽእሎ ከም ዘሎ ይገልጽ እስራኤል ግን ናይ መሬት ወራሪ መጽእ ከም ዘሎ ሂዝቦላህ ከተነጽር ዝደልየት ትመስል ኣብ ኣሜሪካ ዝኸፈ ስምብራት ዝሓደገ ከቢድ ህቡብላ ኣጋጢምዋ እቲ ኣብ ሰሜን ካሮላይና ትርከብ ቪቨርቪል ትበሃል ከተማ ሓይሊ ኤሌክትሪክ የብላን ኣብታ ከተማ ሓደ ቤት ምግቢ ጥራይ ይሰርሕ ከም ዝነበረን ኣዕኑድ ኤሌክትሪክ ወዲቖም መከፋፈሊ ማይ ዕለቕልቕ ከም ዝበለን ሰባት ን4 መዓልታት ብዘይ ውሑስ ዝስተማይን ከም ዝጸንሑን ንቢቢሲ ገሊጹ ኣብቲ ቪቨርቪል እትርከብ ባንኮምቦም ተባሂሉ ዝጽዋዕ መምሕዳር ብውሕዱ 35 ሰባት ክሞቱ እንከለዉ 1600 ድማ ዳሃዮም ከም ዝጠፈን ሲቢኤስ ኒውስ ጸብጺቡ ከንቲባ ፊትዚሞንስ እቲ መምሕዳር ሰባት ብዛዕባ ዝጠፍኡ ሰባት ዝሓተሉ መርበብ ሓበሬታ ከም ዝኸፈተ ገሊጹ ሰበስልጣን ክሳብ ሕጂ 11,000 ሕቶታት ከም ዝበጽሑ ተፈሊጡሎም ኣብ መላእ ደቡባዊ ምብራቕ ኣሜሪካ ብሚሊዮናት ዝቑጸሩ ነበርቲ ብሰንኪ ህቡብላ ሄለን ኣብ ሓደጋ ወዲቖም ይርከቡ ዝሓለፈ ሐሙስ ኣብ ፍሎሪዳ ዝተኸሰተት ህቡብላ ናብ መላእ ግዛኣታት ጆርጂያ ደቡብ ካሮላይና ሰሜን ካሮላይናን ተንሲን በርሚላ ተዘርጊሑ ውሕጂ ምጥፋእ ሓይሊ ኤሌክትሪክን ሞትን ኣስዒቡ ኣብ መላእ ሃገር ብውሕዱ 116 ሰባት ሞቶም ክብሉ ሰበስልጣናት ሃገር ገሊጾም ካብቶም ግዳያት ሓንቲ ኣደ ማዲሰን ሻውኤያ ነይራ ናይ መወዳእታ ቃላታ ፈቶኬ ደሓን ኩኒ ክንራኸቢና ክትብል ነባሪት ኣንደርሰን ደቡብ ካሮላይና ንሲቢኤስ ኒውስ ተዛሪባ ኣኖኒ ፈቶኬ ዳግማይ ክንራኸቢና ኢለ መሊሰላ ትብል ንሳን ሲቢኤስ ኒውስ ኣብ ዝሃበቱ ሓበሬታ ክገልጾ ናይ ክእልኒ ክትብል ማማ ብልሲ ዓርኪያ ነይራ ክትብል ገሊጻ
وهابيت قال وايت هاوس بسوني ኣብ ዝሃበቶ መግለጺ ኣብዚ እዋን እዚ 2 ሚሊዮን ሰባት በዘይ ኣገልግሎት ሓይሊ ኤሌክትሪክ ይርከቡ ፕሬዝዳንት ጆ ባይደን ነቲ ብላ ታሪኻዊ ክብል ገሊጽዎሎም ገለ ካብቶም ኣዝዮም ዘስካሕክሑ ጸብጻባት ካብ ሰሜን ካሮላይና ዝመጽእ ዘሎ ኮይኑ ኣመሓዳሪ እታ ግዝኣት ሮይ ኮፐር ሕብረተሰብ ካብ ካርታ ጠፊኦምና ድሕሪ ምባል ብዓሰርታት ዝቑጸሩ ጋንታታት ህይወት ምድሓን ከም ዝተዋፈሩን ገሊጹም ግዛት ብንኮብን ምዕራባዊ ኩርናዕ ሰሜን ካሮላይናን ገለ ካብቲ ዝኸፍአ ስምብራት ወብላን ሄለን ዝረኣዩ ከባቢታት እዮም እቲ ግዛት ኣብ ኣኽራናት ብሉ ሪጅ እትርከብ ስነ ጥበብ ሙዚቃን እትፍለጥ ከተማ ኣሼቪል ዘጠቓለለ እዩ ሄለን ዝተሰመየ ወብላን እታ ከተማ ብውሑጅ ማይ ኣዕላሊቑ ሰባት ካብ ገዞም ኣመዛቢሉ ነበርቲ ድማ መሰረታዊ ድሌታት ንምርካብ ክዳፉ ኣገዲድዎም እዩ ናይ ጽዕነት መካይንን ኣግራብን ናብ ህንጻታት ክወድቅን ከሎ ዝወደቑ መስመራት ሓይሊ ኤሌክትሪክን ቴሌፎንን ድማ ኣብ ጎደናታት ተሓላሊኾም ይረኣዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹም ሰላም ተመነና